تو اے جیڑھا نبی دے دین دا علم ہے نا، سبحان اللہ۔ خود اعتمادی پیدا کریندے۔ سبحان اللہ۔ جرأت پیدا کریندے۔ سبحان اللہ۔ کیونکہ حقانیت اللہ رسول دی مدد نال۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بڑے بڑے ظالماں دے سامݨے علماء ڈٹ ڳئے۔ بڑے بڑے ظالماں دے سامݨے۔ امام عالی مقام دے بعد اگر دین دی رکھوالی کیتی تو علماء۔ سبحان اللہ۔ واہ واہ۔ بے شک۔ حق، حق۔ وقت دا بادشاہ بݨ ڳیا، قرآن کوں مخلوق سݙݨ پئے ڳیا، یعنی فانی سݙݨ پئے ڳیا، حادث سݙݨ پئے ڳیا۔ مخلوق فانی ہے، جیڑھا جئیں پیو ماں، جئیں اماں دا پیٹ ݙٹھے، اوں قبر دا پیٹ ݙیکھݨے، جیڑھا آئے اوں ونڄݨے، جیڑھا ڄائے اوں مرݨے، جیڑھا پڑھیے اوں بھڄݨے۔ سبحان اللہ۔ فنا ہے۔ کل متغیر حادث، ہر تبدیل تھیوݨ والی شے فنا ہے۔ صبح کجھ ہووے، شام کجھ ہووے، جوانی کجھ ہووے، او فنا ہے۔ جیڑھا ہک حال تے قائم، او وحدہ لا شریک باری تعالیٰ ہے۔ باقی فنا توں، تبدیلی توں پاک ہے۔ علماء وقت عالم امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ کھڑے تھی کے فرمایا، قرآن مخلوق کائنی۔ قرآن اللہ دی کلام ہے، ایندے تے فنا کائنی۔ اللہ دی صفتاں، او وی قدیم ہن، خدا وی قدیم ہے، اوندی ہر صفت قدیم ہے۔ سبحان اللہ۔ ہاں۔ او جیڑھے شان نبی کوں اللہ ݙتے ہن، او ابتدا کوں ݙتے ہن۔ نبی کوں علم پڑھا تے بھیڄس۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے آیت جݙاں لتھی، لتھی حضور دی زندگی وچ، ایں آیت دے لہݨ توں پہلے نبی رحمت للعالمین کائنا ہا۔ واہ۔ سبحان اللہ۔ واہ۔ سبحان اللہ۔ آیت اتری، فاغسلوا وجوہکم و ایدیکم الی المرافق۔ وضو دی آیت اتری۔ ایں کوں پہلے وضو نبی ڄاݨدا۔ واہ۔ بے شک۔ سبحان۔ تہوں تاں غار حرا وچ باوضو ٻہندا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھے نبی دے علم کوں نہیں سمجھ سڳے، خدا دے علم کوں سمجھ۔ ہائے ہائے۔ میں تے برتھے تقریب ہے کرا، اور بندہ پچھدا، او مولویا، کیا ہے؟ او مولویا، شور مچائی ٻیٹھیں۔ میں، او کیا ہے، خیر ہے؟ نبی حاضر ناظر ہے؟ میں کہ ہاں، ہے تاں صحیح، ساݙا تاں عقیدہ ہے۔ آکھے نبی حاضر ناظر ہے، توں سپیکر تے ݙوکدا ٻیٹھیں۔ اللہ، اللہ، اللہ۔ آکھے اے ݙس، خدا حاضر ناظر ہے؟ کہ ہاں۔ میں کہ ایندے تاں نہ تہاکوں اختلاف ہے، نہ ساکوں اختلاف ہے۔ میں کہ خدا لیٹرین وچ ہے، اللہ، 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 اللہ۔ روڑی تے وی ہے، واہ۔ شراب خانے وی ہے، زنا خانے ہے۔ ہائے، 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 ہائے۔ اللہ، اللہ، اللہ۔ ٻڈھڑ ٻیٹھا آکھݨ لڳا، تساں ݙسو۔ میں کہ میں تاں ݙسیناں، پہلے ہی تہاݙے اولانا، مولانا، کہیرا، مولانا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میکوں ایندا عرس دا پڑھݨ ݙے پہلے۔ صحیح ہے، صحیح ہے۔ فائدہ ہے۔ ہاں، حوصلہ ہے۔ کیا بات۔ ایکوں تاں خدا دے حاضر ناظر دا پتہ کائنی، مصطفیٰ دے حاضر ناظر۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ کیا بات۔ خدا حاضر ناظر علم تے قدرت نال۔ واہ، سبحان اللہ۔ کئی شے خدا دے علم کوں ٻاہر کائنی، خدا دی قدرت کوں ٻاہر کائنی۔ او قدرت دے علم نال ہر جا تے ہر ویلے حاضر ناظر ہے۔ مصطفیٰ حاضر ناظر ہے، اکھ دے ݙیکھݨ نال، کن دے سݨݨ نال۔ ݙس کیڑھی شے نبی نہیں ݙیکھ سڳدا؟ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تساں ٻیٹھے ہو نئے تے ارواروں۔ سبحان اللہ۔ ملک صاحبان ٻیٹھے ہن، اپݨا سارے سردار صاحب وی ٻیٹھے ہن تے سارے اوروں ٻیٹھے ہو تے پاروں پرلی بھݨ دے کول لڑائی تھی ونڄے۔ تے تساں ݙٹھے ٻیٹھا ہوا، تہاکوں گواہ دا لکھے نے موقع دا۔ تے او آکھے، نہ سئیں، اے گواہی نہیں ݙے سڳدا، اے تاں پاروں کھڑا ہا۔ اساں تاں ارواروں لڑے ہیں۔ اے تاں موقع تے کائنا ہا۔ او کہندی بندے دا پتر آ، ٹھیک ہے، میں کھرا نہر دے پاروں ہاں، پر ݙیہدا تاں کھڑا ہاں۔ ہائے ہائے۔ تہاکوں سنڄݨیندا ہاں، تہاݙے حال ݙٹھے، تہاݙے ڳالھیں سݨیم۔ پہل کہیں کیتی ہے، ݙوجھ کہیں کیتی ہے، میکوں پتہ لڳ ڳئے۔ میں موقع نال بھاویں کھڑا ارواروں ہم، ݙیہدا تے سݨدا تاں صحیح معنی تک اوں تک ہم۔ جے تک توں تے میں صحیح معنی ݙیکھ تے سݨ سڳدے ہیں، او تک آپاں حاضر ہیں، او تک آپاں ناظر ہیں، بھاویں کھڑے ہک جا تے ہیں، نبی کے تک ݙیہدے تے کے تک۔ ہائے ہائے، کیا بات ہے، سبحان اللہ۔ واہ واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اس کوں پچھو جو آپاں کیا بݨواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ واہ۔ ڳالھ سݨو مبارکہ۔ مسئلہ تاں ٻہوں وݙا چھیڑ ٻیٹھے، ایں آ ڳئے۔ سبحان اللہ۔ ابتدائی طور تے، ذہن طور تے آ کے مولانا صاحب معراج بیان کیتے، میں تھوڑا جیہا، میرے اڄ آخری ݙینہہ۔ سبحان اللہ۔ چند دی۔ لیکن محنتی چند دن کوں زیادہ ٹائم ہی کائنی۔ سبحان اللہ۔ اپݨے عقائد کوں سمجھا کرو۔ قرآن حدیث دے دلائل وی سݨیا کرو۔ سبحان اللہ۔ جے تک کوئی ڳالھ سݨسو نہ، او تک اثر کیا کریسی؟ مشرف آکھیا سپیکر بند کر ݙیو۔ اتلے، مطلب ٻاہر آواز ویندی ہووے۔ سبحان اللہ۔ موݙیاں دی ڳالھ ٻاہر نہ پہنچے۔ اس واسطے حضرات محترم، کہ اساݙے کوئی کوئی ذوق والے ہن، ساری رات نعتاں پڑھی رہندے ہن، ہک عالم دا بیان نہیں کریندے۔ عالم ہا تے انہیں کوں سݙ گھدے۔ ایسے ہی؟ صحیح ڳالھ۔ خدا کناں نال سݨ۔ سبحان اللہ۔ نبی سݨو، اماں دے پیٹ وچ ہم، خدا دی لوح دے جیڑھے قلم چلدے، اوندی چیر چائی سݨدا۔ واہ۔ کیا بات۔ واہ۔ کیا بات۔ کیا بات۔ حوالہ یہ، ترجمہ یہ، سارے حوالے۔ سبحان اللہ۔ اصل سبق نبی اے ݙتا کہ لوگو، میں ایں عالم وچ ہاں، تساں اوں دنیا وچ ہووو۔ اے آڑاں تے حائلات میݙے کیتے کائنی، میں نبی ایں ملک وچ رہ تے اوتھی باخبر ہاں۔ میݙے واسطے خدا رکاوٹاں کائنی رکھیاں۔ میں اتھ کھڑ تے اتھ ݙیہداں، کیا اور فائدہ ہی پڄیندا کھڑاں۔ اگر میں ایں دنیا وچ ہاں، تساں اوں دنیا وچ ہووو، تاں ولا میں تہاکوں اتھائیں اتھاں کھڑ تے اتھ فائدہ ݙے سڳداں۔ میݙے واسطے آڑاں کائنی، پر یقین کرائے، جے میں اوں ملک وچ ونڄ ٻیٹھم تے تساں ایں ملک وچ ہووو، میݙے کیتے رکاوٹاں تاں ہن کائنا، جیویں اتھ فائدہ پڄینا، اتھ ٻہہ کے تہاݙے واسطے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت مصطفیٰ، مناظر اسلام، جماعت اہل سنت۔ مماتی خیر لکم و حیاتی خیر لکم، میری موت ہی پر ایک، میری حیاتی پر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نبی اتھ کھڑے، نبی واسطے حائلات کائنی۔ اتھ ونڄ تے نبی سب فائدہ۔ اتھاں تاں رو رو تے دعائیں منگدا پئے، اتھ کائنی منگدا ٻیٹھا۔ عمر کیتے۔ او اتھ تاں 23 سال گزارے نے امت دے، تے اتھاں تے 1400 سال۔ سبحان۔ اتھ 23 سال، تے اتھ 1400 سال۔ ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اللہ نے زمین تے حرام کر ݙتے، نبی دا بال ہی ننگا نہیں کر سڳدی۔ نبی اللہ حی فی قبرہ یرزق و یصلی۔ فرمایا، یصلون، نبی اللہ دے زندہ وی ہن قبراں وچ، رزق وی ورتدے ہن، نمازاں وی پڑھدے ہن۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ معراج دی ڳالھ تھی، نبی فرمائن، جیڑھے میں گزریا، مررت بقبر موسیٰ۔ سبحان اللہ۔ عند الصیخ الاحمر، بخاری دے لفظ ہن، ٹبہ سرخ ہا، اوندے کونے وچ قبر ہئی موسیٰ علیہ السلام دی۔ میری جیڑھے براق گزری ہے، میں ݙٹھے، فاذا ہو قائم یصلی فی قبرہ، موسیٰ قبر دے وچ کھڑا تھی تے صلوٰۃ کھڑا پڑھے۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ نبی صلوٰۃ۔ سبحان اللہ۔ ڳالھ سݨو مالکا، میں کھڑا شالیمار دے گیٹ وچ۔ سبحان اللہ۔ تساں ذخیرے وچ کھڑ رہو، تساں نال۔ سبحان اللہ۔ شالیمار ویندی 120 کلومیٹر دی رفتار تے۔ سبحان اللہ۔ تساں میکوں سنڄاݨ ݙیکھو کیڑھا کھڑے۔ ہاں۔ کیا بات۔ نال کھڑا ہووے تے شالیمار گزر ونڄے۔ تے جیڑھے براق دی نگاہ، جتھاں نگاہ ہوندی ہے، اتھاں ہی پہلا قدم ہوندا۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ اتنی برق رفتار براق ویندا پئے تے نبی ول سݨیندا پئے، ہے موسیٰ۔ واہ، واہ، واہ۔ صلوٰۃ ہی پڑھدا کھڑے، کھڑے تھی تے۔ صلوٰۃ دے ݙو معنی۔ کیا بات۔ صلوٰۃ معنی درود ہی ہے، صلوٰۃ معنی نماز ہی ہے۔ سبحان اللہ۔ لغت دے ݙو معنی نے۔ سبحان اللہ۔ صلوٰۃ معنی نماز ہی ہے، صلوٰۃ معنی درود ہی ہے۔ سبحان۔ درود و سلام ہی ہے، نماز ہی ہے۔ اب ݙوہیں معنی چا چھکے نے۔ سبحان اللہ۔ نبی صلوٰۃ کھڑا پڑھدا، نماز کیوں پڑھی؟ ضرورت۔ عرض کیتی، مولا، میں دنیا دے نمازاں پڑھین، میری امت میری نماز دی گواہ ہے۔ میں چاہندا جو نماز نہیں تاں میرا گواہ نبیاں دا سردار بݨ پو۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ واہ، واہ۔ ݙوجھا معنی درود و سلام۔ کیا بات۔ تے ٹھانگا وی ایہو ݙوجھا معنی۔ سبحان اللہ۔ سیاق، سباق، موقع، محل دے مطابق ایہو ݙوجھا معنی ٹھاندے۔ ہاں جی، مہمان جو آوے، پرے کنوں ݙیکھ تے تساں اڳاں ونڄ تے استقبال کریندے یا نماز نہیں ݙیسو؟ ہائے، ہائے۔ استقبال کریندے۔ ہائے۔ سبحان اللہ۔ مہمان جو آوے، ملکہ جو آوے، انہاں کوں ݙیکھ تے میں دروازے وچ انہاں کوں ریسیو کریساں یا ݙیکھ تے نماز نہیں۔ نماز۔ استقبال کریندے۔ ٹھانگا ݙوجھا معنی ہے، سباق سیاق تے محل موقع دے لحاظ نال۔ سلام۔ کیا بات۔ کہ جیڑھے نبی دی سواری آئی ہے، موسیٰ کریم کھڑے تھی تے صلوٰۃ و سلام دا نذرانہ پیش کھڑا کریندا، استقبال کھڑا کریندا۔ نبی قبراں وچ کھڑے تھی تے سلام پڑھے، توں زمین تے وی نہیں پڑھاندے۔ ہائے، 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 کیا بات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، علمائے حق اہل سنت۔ کیا بات۔ بس ایک بات بیان کر۔ دیر نال شروع کیتی۔ سبحان اللہ۔ کوئی رضا نال ٻیٹھے سن، کوئی قضا نال ٻیٹھے سن۔ سبحان اللہ۔ سارے ٻیٹھے سن، سارے ٻیٹھے سن۔ بھاویں رضا نال ٻیٹھے سن، ٻیٹھے۔ ٻیٹھے۔ او گاؤں ٻاہروں سبحان اللہ ٻیٹھے، اندر مولوی، مولوی آ سارا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڳے پچھلے علماء کوں فرصت کائنی تاں گھر گھر آ کے دیرے تے وعظ سݨاوے، کہیں اتفاق پڑھ ویندے۔ اتفاق پڑھ ویندے، کہیں شام پڑھ ویندے۔ وے اللہ دی قسم ہے، زندگی وچ کم از کم جمعہ دے ݙیہاڑے اٹھویں ݙینہہ 1 گھنٹہ کٹھا کرو، وے دین واسطے۔ علم سݨݨ کیتے کٹھا کرو۔ سارا ہفتہ دنیا کماؤ، 1 گھنٹہ تاں دین۔ تاں ہوں ویلے وی فرصت ہے، جماعت کئی کڑی خطبہ نہیں نہ پیا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے معراج دے برخوردار علامہ خضر صاحب ترے حصے بیان کیتے کرن۔ مسجد اقصیٰ، حرام کوں مسجد اقصیٰ تک۔ سبحان۔ مسجد اقصیٰ کنوں سدرۃ المنتہیٰ تک۔ سبحان۔ سدرۃ المنتہیٰ کنوں لامکان۔ اے ترے حصے وچ تقسیم اے ہا، نبی دیاں صفتاں ہی ترے۔ واہ۔ ہک صفت بشری۔ سبحان۔ ہک صفت ملکی۔ سبحان۔ ہک صفت حقیقی۔ مسجد اقصیٰ کنوں مسجد حرام تک دا سفر جیڑھا ہے، اے نبی دی بشری صفت دا معراج۔ سبحان اللہ۔ مسجد اقصیٰ کنوں سدرۃ المنتہیٰ تک نبی دی ملکی صفت دا معراج۔ سبحان اللہ۔ تے سدرہ کوں رکھ تے لامکاناں تے اے نبی دی حقی صفت دا معراج۔ سبحان، سبحان۔ میں ہک مثال ݙیواں۔ استاد ہمیں بڑے بڑے مسئلے سمجھا کے فلسفے دے۔ منطق پڑھینے ہیں، فلسفہ پڑھینے ہیں، فقہ دے پڑھینے ہیں۔ ہݨ میں ٻولیندا ٻیٹھاں نا، تساں چپ پئے وے۔ سبحان اللہ۔ میری ٻولݨ والی صفت ظاہر ہے، چپ میں کر تے ٻہہ سڳدا تہاݙے اڳوں۔ سبحان اللہ۔ او ہک صفت ہے۔ تساݙے اتے صفت خاموشی دی ظاہر ہے، میرے اتے صفت ٻولݨ دی۔ ٻول تساں وی سڳدے وے۔ سبحان۔ چپ میں ہی کر سڳدا۔ جیلے میں چپ کر ویساں، ول میری ٻولݨ صفت کائنا ہوسی، ظاہر چپ والی صفت ہوسی۔ یعنی او ہے صحیح، میرے اندر خاموش تھیوݨ والی صفت ہے، مگر لکی پئی ہے۔ جس اساں کوں سݙے بالقوہ ہے، بالفعل پریکٹیکلی عملی طور تے کائنی۔ بالقوہ ہے، لکی پئی ہے، پوشیدہ ہے۔ ہاں جی، ظاہر صفت اے ہے، او وی ہے صحیح، بالقوہ ہے، بالفعل نہیں، پریکٹیکلی کائنی۔ میں ٻولیندا ٻیٹھاں، میرے اندر چپ ہووݨ صفت لکی پئی ہے، موجود ہے میرے اندر، مگر ظاہر کائے نہیں۔ نبی جیلے سفر کیتے سن مسجد اقصیٰ تک، نبی دی بشری صفت ظاہر ہئی، ملکی لکی رہ ڳئی ہے، موجود ہئی، بالقوہ ہئی، اور حقی وی لکی رہ ڳئی ہے۔ جیلے مسجد اقصیٰ کوں سدرۃ المنتہیٰ کوں ڳئے، اوں ویلے بشری صفت وی لک ڳئی ہے۔ ہے کہ حقی صورت وی لکی پئی ہئی، اوں ویلے اظہار تے عملی طور تے ملکی صورت دا اظہار ہا۔ جیلے سدرہ کوں اڳاں ڳئے، ول ملکی لک ڳئی ہے، بشری لک ڳئی ہے، ول حقی صورت دا اظہار۔ واہ واہ۔ سبحان اللہ۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ بعض لوگ کہندے ایں نہیں۔ مولوی صاحبا، مسجد حرام توں مسجد اقصیٰ تک انبیاء دا معراج۔ واہ واہ واہ۔ نبیاں زیارت کیتی نبی سئیں۔ بے شک۔ مسجد اقصیٰ کوں سدرۃ المنتہیٰ، اے ملائکہ دا معراج ہے، نبی دا معراج اڳاں شروع تھئے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ ہائے ہائے۔ سبحان۔ اور معراج، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ دی قسم، بس ابتدا انتہا دے ݙو ڳالھیں تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیلے جبریل علیہ السلام سبحان اللہ۔ نبی کوں گھنݨ آئے نا، نبی مونجھا۔ امت دے گناہ ݙیکھ کے، امت دے غم وچ مونجھا تھیندے۔ جیلے زیادہ مونجھ تھیوے نا، بندہ کوں اپݨا گھر ہی کھاوݨ آندے۔ ویڑھا بندہ ٻاہر نکل ویندے۔ مونجھ جیلے حد کنوں، برداشت قوت کنوں، بشری طاقت کنوں زیادہ تھیوے، بندہ مجبور تھی ویندے۔ ٻاہر ویندے، آٹو میرے یاراں دوستاں کرو، غم ٹل ویسی، کوئی حال وال ونڈیسوں۔ نبی اوں رات اپݨا گھر ہی چھوڑ ݙتے۔ اپݨی سوتر ام ہانی دے گھر ونڄ ستے۔ کوئی اتھاں گدا نہ وچھا پیا، تݙی دا بستر، کباہ دا سرہاݨا۔ نبی سم ڳئے۔ اللہ فرمائے، جبریل، میرا کریم۔ فرمایا، یار مونجھا ہے۔ تے مونجھ دا علاج تاں میں دنیا رکھیا ہی کائنی۔ کیا بات۔ نہ ڈاکٹر کنے، نہ اطباء کنے، نہ حکماء کنے۔ کݙیں مونجھ آوی، کہیں ڈاکٹر میکوں ٹیکا لا، میری مونجھ لہہ ونڄے۔ دوا کنے۔ کوئی گولی ݙے، میری مونجھ لہہ ونڄے، اداسی ختم تھی ونڄے۔ کوئی کاڑھا لکھ ݙے۔ او کہندے میاں کجھ کائنی، یاراں نال آؤٹنگ کر، ونڄ ٹر پھر، حال وال ونڈا، سبزہ زار ݙیکھ، اپݨی اے ٹینشن ختم کر، کوئی شے کوئی نہیں۔ پر مونجھ دا علاج دنیا دے کہیں حکیم کول کائے نہیں۔ جݙاں مونجھ آوے، مونجھ دا علاج ہے کوئی غمخوار مل پووے، کوئی غم گسار مل پووے، کوئی سڄݨ مل پووے، مونجھ لہہ ویندی ہے۔ اے ذوق کسی ہمدم دیرینہ سے ملنا بہتر ہے ملاقات مسیحا و خضر سے۔ سبحان اللہ۔ سبحان، سبحان، سبحان۔ کوئی صاحب ذوق مل پووے، ہم خیال مل پووے، غم گسار مل پووے۔ جبریل، میں مونجھ دا علاج تاں رکھیا کائنی، اے جے تک میکوں ݙیکھسی کائنی، ایندی مونجھ لہݨی کائنی۔ سبحان۔ امت دے غم وچ مونجھا ہے، ول جہنم دے دروازے بند کر ݙے۔ جنت دے بوہے کھول ݙے، 70,000 سڄوں، 70,000 کھٻوں، 70,000 اڳوں تے 70,000 پچھوں، براق تے یار کوں گھن آ، عرشاں تے گھن آ، میں آکھ ݙکھیندی، آ میری رحمت وی ݙیکھ، ول فیصلہ کر، تیری امت دے گناہ ڈھیر یا میری رحمت؟ حدیث قدسی ہے، إن رحمتي غلبت على غضبي۔ اللہ فرمائے، میری رحمت میرے غضب کوں ڈھیر، میرا غضب تھوڑا ہے، رحمت ڈھیر۔ اللہ دا غضب تھوڑا ہے۔ وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم۔ اللہ فرمائے، کوئی مصیبت آوے نا، تہاݙے اپݨے کرتوت ہن۔ ويعفو عن كثير۔ کافی تاں میں معاف کرݨا، گرفت کائنی کریندا، پکڑیندا کائنی۔ کوئی کوئی آندی ہے، تہاݙے اپݨے کرتوت ہن۔ تے جیکر ولو يؤاخذ الناس، اگر بما كسبوا، اگر تہاݙے اتے گرفت کرݨا ہا، تاں ما ترك على ظهرها من دابة، ول چلݨ والا کوئی بندہ نہ نظر آوے۔ اگر میں انہاں کوں پکڑݨا ہا، لعجل لهم العذاب، میرا عذاب آ ڳیا ہووے ہا۔ ما كان الله ليعذبهم وأنت فيهم۔ محبوبا، میں عذاب ہیں واسطے ݙیندا، تساں جو وچ ٻیٹھے وے۔ واہ واہ۔ تساں ہی ہووو تے میں عذاب ہی ݙیواں۔ عذاب دے بادل بݨ تے آندن، قہر دے بادل بݨ تے آندن، عذاباں دے بدل آندے، محابے سئیں دے ویندن ٹل، بڑی تیزی دے نال آندے، روضہ ݙیکھ تے ویندن ول۔ اے تاں زمین تاں روضہ دی ہے۔ بندے دا پترا، میں ہامان کوں میں کھا ڳیا، قارون کوں میں کھا ڳیا، شداد کوں میں کھا ڳیا، ابو جہل کوں، ابو لہب کوں میں، تیکوں نڳل ڳئی ہوندی، جے میرے تے روضہ نبی دا نہ ہوندا تاں۔ اساں کیوں پئے بچدوں، محمد دا منہ ہے۔ کتیا توں نہ توں، تیݙے سئیں دا۔ اے کہیں دا منہ ہے جو بچے ودے، شکل وی بدلے۔ آپس وچ ٻیٹھے ہیں، اگر کوئی پچھلی امت دا بندہ اڄ اگر ٹر آوے نا، کوئی پچھلی امت دا بندہ اڄ اگر ٹر آوے نا، او سارے اڳوں شک کر رکھیسی کہ گناہ اساں ہی کیتے ہن، پر جیڑھا برائے کیا تساں ݙٹھے۔ ہاں، معافی ہے، معافی ہے، معافی ہے، سچ ہے۔ پچھلی امت دا کوئی اگر اٹھی آئے نا، سارے اڳوں شک کر رکھیسی کہ گناہ اساں ہی کیتے ہن، پر جیڑھا برائے کیا تہاݙے کول۔ اوئے ہوئے۔ اللہ اللہ، اللہ اللہ۔ اللہ۔ اے اللہ دی گرفت کوں بچے، نبی دا صدقہ ہے۔ معافی، بے شک، نبی سئیں دا صدقہ۔ نبی فرمایا، میری امت دی شکل نہ بدلے۔ نہیں بدلی۔ نہیں بدلی۔ نبی دی دعا ہے۔ نبی دی رحمت دا صدقہ بچے پئے ہیں۔ یا جیندا صدقہ کھاندے پئے، ہݨ وفا دا کر چھوڑ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان۔ اچھا، کݙہیں ڈیوٹی تے آپاں دیر نال ڳئے ہیں؟ سردی ہووے، دھند ہووے، بارش ہووے، پورے ٹائم تے پہنچے ہیں۔ تے پیشی ہووے جج صاحب کنے، ولا کیڑھے ویلے پڄدے وے جٹو؟ مطلب پہلے ہکل پئے ونڄے۔ ایویں نا سئیں؟ ٹائم تے، دکان ٹائم تے کھلدی ہے۔ جیڑھے اذان رب دی آوے۔ اتھاں ٹائم کائنی۔ میں ٻیٹھا ہم ویگن اچ، ہائی ایس تے، او بندے وچ کھڑا ہی کھڑا تے اڳوں کھڑے ہن مارکا چیکنگ والے۔ واہ، بندے کوں کلینر کوں، انہاں کوں ٻلہا اوئے، گیٹ بند کر۔ تکھے تکھے خیر لنگھ ڳیوسے۔ میں آکھیا، او عملہ ڳالھ سݨو، جتنی تساں انہیں افسراں کوں ݙرے وے نا، اگر ایویں خدا کوں ݙرو تاں وݙی ہو۔ ایہو جے خدا دا خوف ہووے، تاں وݙی ہو۔